السلام علیکم عزیز طلبہ، څنګه تاسو؟ صحتونم خدی خیریت دی. زیم ساسو استاد او ساسو میزبان ساتھان یوسف زی او تاسو گوری لرن ویت سات. سو طلبہ کرامو، نن اوسنی ویڈیو کی با مونگا نوی لیسن چکم دا 10 کلاس دا اردو کتاب ندی، آغا مولوی عبدالحق دی چا غلی کلی دی شاہد احمد تہلوی. نن با انشاءاللہ دا شاید احمد دہلوی چی لغن دا کے محتصر تعرف او دا سبق نا، یعنی مولوی عبدالحق سبق چی کم دے دا غینا با لغن دا کے سبق وایو. نرازے ٹیکس تا شاید احمد دہلوی دا دا ولادت 1906 کے شو او وفات دا دا پا 1967 کے شو. شاید احمد دہلوی مولوی نظیر احمد کے پوتے اور مولوی بشیر الدین کے بیٹے تھے. شاید احمد دہلوی چکمو اغا دا مولوی نظیر احمد نوسیو او دا مولوی بشیر الدین زویو، یعنی مولوی بشیر الدین دا شاید احمد دہلوی پلارو والد سیبو او مولوی نظیر احمد دا شاید احمد دہلوی نکو. انہوں نے ابتدائی تعلیم حیدرآباد سے حاصل کی. اغا چکم ابتدائی تعلیمو یعنی پرائمری پورے چکم اغا ٹیم کے بعد تعلیم ورکو لکی دو نا اغا پا دہلی کی حاصل کو. دہلی یونیورسٹی سے فارسی میں ایم اے کیا. جدین علاوہ اگر بیا چکلا ہائیر ایڈوکیشن حاصل اولو نا اگر دہلی تلڑو اور دہلی کیے دا دہلی یونیورسٹی نا پا فارسی لینگویج کی پا فارسی جبہ کی ایم اے اوکلا. تعلیم مکمل کرنے کے بعد ماہنامہ سا کی جاری کیا. ماہنامہ بانی لگزان پوئی کے گلنو چھے ماہنامہ دا مزامین یو مجموعی تویل کی گی. ماہنامہ چھے کم دمیاش تے پا ابتدا کی رازی اگه دا ماہنامو یہ لکھی گی نو دا آگه ماہنامی نمسو ساقیو ٹک شو. دا چکر تعلیم مکمل کو نو دا غٹیم کی دا ساقی نم باندی یو ماہنامہ جاری کلا اور اسی نام سے ایک بک ڈیپو بھی قائم کیا. بک ڈیپو جکم دے دا دا کتابونو یو دکانگی ان تکی مورتوی لکھی گی اور مکتبہ ہم مورتوی لکھی گی نو دا ہم چکم دے قائم کن. اس رسالے نے بے شمار نئے لکھنے والوں کو متعارف کرایا. ٹھیک شو. ہاں دا سی اور رسالہ وا چھے دی دا نوی لکھن کی چھے کم خلق رات لو کم رائٹرز رات لو کم تحریر کون کی رات لو یا نصر نگار چھے کم رات لو نو اغیلے حوصلہ بزائی کولا او داغی پا حوصلہ کی بڑوتری کولا اور ان کی حوصلہ بزائی کی او داغی حسل افزائی اوکلا. تقسیمی ہند کے بعد پاکستان چلے آئے اور کراچی سے اپنا رسالہ جاری کیا. چکلا تقسیمی ہندو شو یعنی پاکستان اور ہندوستان چکم پاک و ہند چکم آغا تقسیمو آغا چکلا ہو شو 1947 کی نو آغین پس دی بیا پاکستان تر آئے اور پاکستان کی کراچے کو سے دو چیدہ التنا یعنی دا کراچے نا پلی رسالہ آغا جاری کلا. وہ ادبی تحریکوں اور انجمنوں میں چڑھ کر حصہ لیتے تھے یعنی تحریکوں کوششونا دیدے چکم کوششونوں اور انجمنوں. انجمن اصل کی بھی لکھی گی محفل تھا بزم تھا. ٹھیک شو. نو پہ ہر بزم کے پہ ہر کوشش کے دیدے چکم تحریکوں نے شروع کرو پائے کے بے ہم مستقل اور خب ثابت قدمے سرا حصہ غستا. انہوں نے انجمنی ادبی جرائد پاکستان بنائی. انجمن ادبی جرائد پاکستان بنائی یعنی انجمن دا یو بزم تے بھی لکھی گی ادبی اعتبار یعنی لیٹریچر چی شو یا شعر و شاعری شو نثر نگاری شو. ٹھیک شو. اور جرائد جمع دے دا جرید جرائد یعنی اخبارات وغیرہ ندائے جوڑ اکڑوں. شاعر اور ادیبوں کے حقوق کے تحفظ کے لیے رائٹرز گلٹ کے زمن میں نمایاں خدمات انجام دیے. دا شاعران او دا ادیب خلقو چکم لیٹریچر لکھون کی خلق چکمو دا آغی دا حقوقو دا آغی دا حقونو دا تحفظاتو دا پارا دا آغی دا حفاظت کولو دا پارا دیو تنظیم جوڑ کرو چی آغی تا بیوی رائٹرز گلیٹ. ٹک شو. نو دا دی پا زمن کی دا دی پا زموارے کی دی دا آغی دا حقوقو دا محفوظ کولو دیر خدمتو اکلو. انہیں موسیقی سے بھی بڑی دلچسپی تھی. اگیتے جکم دے دا موسیقی کی یعنی گانو وغیرہ کی ہم دیر دلچسپی ہوا. وہ ریڈیو پاکستان کراچی میں بحیثیت میوزک سپروائزر مقرر ہوئے.
ها دی چې کوم دې په ریډیو پاکستان کراچي کې چې کوم ځای کې د ریډیو خپل یو سنټر دی هلته کې په ریډیو کې دی بحیثیت میوزک سپروائزر دی جوړ کړی شو. اس سلسلے میں انہوں نے جاپان، تھائی لینڈ، فلپائن اور ہانگ کانگ کے دورے بھی کیے جہاں انہوں نے پاکستانی موسیقی پر لیکچر دیا. اچھا دی دا جاپان، تھائی لینڈ، فلپائن اور ہانگ کانگ دورے ہوں مکلے سے دا پارا چی دی الت لڑو الت کی پا موسیقی باندے لیکچر ہوں ورکلے دا پاکستانی چکم موسیقی بھی پائے باندے لیکچر ورکلے کلاسوں نے واغسل. شاید احمد دہلوی ایک ذی علم آدمی تھے. ذی علم یعنی صلاحیتوں سے بھرپور آدمی تھے یعنی دا علم نہ ڈک سڑے ہو. وہ دراصل نذیر احمد اور بشیر الدین کی روایات کے امین رہے ہیں. امین یعنی امانت سنبھالنے والا. ٹھیک شو کہنا چی امانت رکون کی چکمی. ٹھیک شو پائے کہ حیانت نہ کون کی. نو چکم روایات دتا د نذیر احمد د خپل نیکو او د خپل والی سے طرف نه ملاو شو نو پاغي کې د امانت اونه کو بلکې خیانت اونه کو بلکې په هپا پورا اطمینان سره او په پورا امانتدارۍ سره هغه مخ کې او رسول انہیں دہلی کی ٹکسالی زبان پر مکمل عبور حاصل تھا. آغا زمانہ کی دی دہلی کی چکم جبا سنگ زمانگ پشتو دا نو دغشان پا دہلی کی ام آغا ٹیم ٹکسالی جبا ویلے کی دا نو خوب دتا پا ٹکسالی جبا باندی عبور او کمانڈ حاصل ہو. ان کے تصانیف کی تعداد 50 کے قریب ہیں. دی چکم تصانیف یعنی کتابوں نے چکم دلی کری دی آغا داغی تعداد تقریباً 50 پوری دے. ان کے بعض مقالات نے دہلی مرحوم کو زندہ جاوید کر دیا. دہلی مرحوم دا یو مقالہ دا یو تحریر دے کتاب دے چھے زندہ جاوید کر دیا. جاوید بھی لکھی گی ہمیشہ تو ہمیشہ دا پارے دا زندہ کلو دا خلق و بزلونے کی. اپنے رسالے کے بعض حصوصی شماروں کے ذریعے اردو ادب کی ترویج میں بھرپور حصہ لیا. دا خپلو رسالو بعض رسالے دا سے چپائی کہ خصوصی شمار یعنی مضامین وغیرہ دا سو چی داغی پزاریہ باندے دا اردو ادب دا اردو لیٹریچر چکم ترویج و کم ترقی وا نو پائی کے پورا پورا حصہ ورکڑا. ان کی وفات کراچی میں ہوئی اور وہی دفن ہوئے. دا دی چکم وفات ہو نہا پا کراچی کیو شو اور ہم ال تکی دفن کلیشوں. داو دا مصنف مختصر تعارف او داغا حالات زندگی. اس رازو خپل سبق تا چی داغی نم دے مولوی عبدالحق. دامانی دلی میں ایک قصبہ ہے ہاپوڑ. دامانی دلی دا دلی یعنی دہلے پمینس کی یو قصبہ دا چی داغی نم دے ہاپوڑ. اس کی دو چیزیں مشہور ہیں پاپڑ اور مولوی عبدالحق. پاپڑ ہر شہر میں بنتے ہیں مگر جو مزہ ہاپوڑ کے پاپڑ میں تھا کسی اور جگہ کے پاپڑ میں نہیں تھا. عبدالحق بھی بے شمار پیدا ہوئے مگر مولوی عبدالحق کا جواب آج تک نہ ہو سکا. ہاں دغے قصبے یعنی ہاپوڑ چکم قصبو ددی دو شیون مشہور ہو سسو یو پاپڑ اور یو مولوی عبدالحق. سنگا دیوی چیرا دا پاپڑ ہو پا ہر شہر کی جوڑی گی خدا ہاپوڑ چکم پاپڑ نو داغی مزا آغا دوبالوا او داغی پشان دا نور و پاپڑو کی مزا نہ راتلا. او دغا رنگی عبدالحق منگا او گورو ہر زکی منگا عبدالحق وینو. مطلب عبدالحق ہر یو کس کی دیشی ہو چی مولوی عبدالحق پشان سوک ندی پیدا شوی. میرے والد کے پاس اردو کے اکثر رسالے آتے تھے جن میں ایک رسالہ اردو بھی تھا. ہاں دا شاید احمد دہلوی وی چی دا ما والد سے پسیبا دا اردو اکثر رسالے رات لے نو پاغی کی یور رسالہ دا اردو ہم وا. ٹھیک شو جس کے ایڈیٹر عبدالحق تھے. دا آغا اردو رسالہ وا چی دا آغی لکن کے او ایڈیٹر چکمو آغا مولوی عبدالحق ہوں. کالج کی ابتدائی جماعتوں میں تھا کہ جو دا کالج پا ابتدائی جماعتوں نے کیوں ماں کہ اسی رسالہ اردو میں ڈپٹی نذیر احمد کی کہانی کچھ ان کی کچھ میری زبانی کے عنوان سے مرزا فرحت اللہ بیگ کا مضمون چھپا. جو دا کالج پا ابتدائی جماعتوں نے کیوں ماں
چی د اردو چې کوم رساله وا پائے کی مرزا فرحت الله بیگ یو خپل مضمون شایع کو د سپ عنوان باندې د سپ مضمون باندې د ډیپٹی نذیر احمد کی کہانی کچھ ان کی کچھ میری زبانی پر موضوع باندھے. جب میں نے جنوری 1930 میں ساکی جاری کیا تو مرزا صاحب سے خط و کتابت بھی شروع ہو گئی. چکل ما پا جنوری 1930 کی پلا رسالہ ساکی جاری کلا نو آغا ٹیم کی مرزا فرحت اللہ بیگ سرا زما پا خط و کتابت بانی یعنی پا خطوط باندھے زما رابطہ شروع شوا. وہ ساکی کے لیے مضامین بھی بھیجنے لگے. ساکی زما د رسالے دا پارا اغا مضامین اوم رالے گل شورو کلل. یوں فرحت اللہ بیگ کے سلسلے میں مولوی عبدالحق صاحب کو میں نے پہلی بار جانا پہچانا. دغا شانا دغا رنگی دا مرزا فرحت اللہ بیگ پا بنیاد باندھی ما مولوی عبدالحق سرا ہم تعلق جوڑ شو او اغا میں او پیجن دو. 1930 کے بعد میں کئی دفعہ حیدرآباد گیا مگر مولوی صاحب سے شرف ملاقات حاصل نہ کر سکا. شرف ملاقات یعنی ملاقات نہ کر سکا اس سے. ٹھیک شو نو 1930 نہ پس چکم دے ز حیدرآباد تلم خو مولوی صاحب چکمو یعنی مولوی عبدالحق صاحب چکمو آگے سے راہ زما ملاقات اون شو. مولوی صاحب اورنگ آباد میں رہتے تھے اور انجمن کا دفتر بھی وہی تھا. مولوی عبدالحق صاحب چکمو آغا اورنگ آباد کی اسی دو اور دغ رنگی چکمو دا انجمن اردو ترقی چکم دفتر آغا ہم التکیو یعنی اورنگ آباد کیوں. ایک بات پر مجھے بڑا اچمبا ہوتا تھا. اچمبا یعنی حیرانگی ہوتی تھی. نو پا یو خبر باندے ما دا دیر حیرانگی وا پا کم خبر کہ غیر ملکی حیدرآباد غیر ملکی غیر حیدرآبادی ہوتے ہوئے بھی مولوی عبدالحق اتنی طویل مدت تک حیدرآباد میں کیسے جمے رہے. چھ جو پدی خبر بان ڈیر حیرانما چھ مولوی عبدالحق خو دا حیدرآباد نہ دے خود سنگا بیا ہم چکم دے پا حیدرآباد کی دا طویل مدتو اور ڈیر وقتو اغتیر کو. ان کے پیش شروع محسن الملک وقار الملک مولوی نذیر احمد اور مولوی صاحب یعنی مولوی عبدالحق صاحب کے ہم عصر مولوی ظفر علی خان اور مولانا عبد الماجد دریابادی اور خبر نہیں کون کون اس ریاست میں اپنے قدم نہیں جما سکے. ان کے پیشرو یعنی ددین مخ کے جکم محسن الملک کو محسن الملک محسن اصل کی لگی قربانوں تھا. ٹھیک شو قربانی دینے والا تو محسن الملک دا ملک دا پار جکم قربانے والا کم خلق دا دین مخ کی وقار الملک دا ملک دا پارا چکم عزت و وقار و معزز خلق دا ملک دا پارا یعنی پا کم بانے چی ملک دا ترقی ملاوی دا ملک دا وقار او عزت ملاوی دا آغا خلق کیا دی پائے کے سوک سوک شامل دی مولی نذیر احمد اور مولی صاحب کے عام اثر مولی ظفر علی خان مولی ظفر علی خانو اور مولانا عبد الماجد دریابادی رحمہ اللہ وی دا مصنف دا خبر کی چی دا دین علاوہ نور چکم غٹ اشخاصو کم کم غٹ معززینو ٹھیک شو نو آغی ہم پدے ریاست کی پدے حیدرآباد کی خپل ذان ثابت قدم اون ساتلی شو اور کتنے ہی بڑے آدمیوں کو خارج البلد کیا. خارج البلد کیا یعنی دا شہر سے نکالا نو دا ہار نے اوبا سلو ٹھیک شو مگر مولوی صاحب تھے کہ ڈٹے ہوئے تھے اور ترقی کرتے جا رہے تھے. وہ بل طرف تھا صرف مولوی عبدالحق سے وہ چاغم دل تک ثابت قدم زائیں ثابت قدم کلو اور ورسر ورسرے چکم دے ترقی ہم کولا. معلوم ہوا کہ مولوی صاحب نے اپنی مدافعت میں وہی ہتھیار استعمال کیے ہیں جو ملکی لوگ حملہ کرنے میں استعمال کرتے ہیں. دا معلوم اشوا کہ مولوی عبدالحق صاحب چکمو آغا پخپل مدافعت کی یعنی پخپل بچاؤ کی ڈیفنس کی دفاع کی ام ہاغا ہتھیار استعمال کلو چکم خلقو دا ملک دا بچاؤلو دا پارا یعنی دا ملک دا محفوظ کولو دا دفاع کولو دا پارا کم ہتھیار اغی استعمالی او پبل ملک باندھی حملے کی. انہوں نے اپنی غیر معمولی ذہانت سے حیدرآباد کے تمام بڑے لوگوں کو اپنی مٹی میں کر لیا تھا. مٹی میں کر لیا تھا یعنی پخپل مٹی کی اغسی ہو پخپل لاس کی اغسی ہو. نو اغی پخپل غیر معمولی ذہانت یعنی پا دیر ذہانت باندے پا ایکسٹرا آرڈینری ورطا پا انگلیش کی ویلی کی پا آغا ذہانت باندے دی حیدرآباد کے جکم غٹ غٹ خلقو یا اثر رسوخ والا جکم خلقو اغی پخپل لاس کی اغسی ہو.
اور وزیر اعظم حیدری کی تو ناک کے بال بن گئے تھے، ناک کے بال بن گئے تھے یعنی ڈیر نزدے ورتا ہو، ڈیر ورتا نزدے ہو، یعنی وزیر اعظم تا ڈیر زیاد نزدے ہو. مگر مولی صاحب صرف اپنا بچاؤ ہی نہیں کرتے رہے، انہوں نے ریاست کے بڑے بڑے کام بھی کیے. خو بل طرف تا کمونگو گرو نو مولی عبدالحق صاحب چکمو آغا صرف دخپل جان بچاؤ دخپل جان دفاع دائنو کلے، بلکہ سے امکلو بلکہ ریاست دا پارے دیر غٹ قربانے ورکلے و دیر غٹ غٹ داغے کارونے سر انچام کلو. انجمن ترک کی اردو کو اتنا فروغ دیا کہ انجمن سارے ہندوستان کے لئے اردو کا مرکز بن گئی. ہاں انجمن ترقی اردو چکم انجمن ہو کم محفل ہو کم تنظیم دی جوڑ کرو دا اردو ترقی دا پارا، اغیر دونا ترقی ورکلا دونے ڈیولپ کو چی آغا دا پورا ہندوستان دا پارا دا پورا ہندوستان کی چکم اردو سپیکر زود آغی دا پاری یو مرکز جوڑ شو. عثمانیہ یونیورسٹی کا منصوبہ مولی صاحب ہی نے بنایا تھا. عثمانیہ یونیورسٹی چکم منصوبہ وا ناغا مولی عبدالحق صاحب چکم دیا جوڑا کڑے وا. جب یہ اردو یونیورسٹی بنی تو اس کے لئے دارو ترجمہ قائم کیا. ہاں دارو ترجمہ با انسان پوئی کہ گلونو چی دارو ترجمہ سشی دیں، دارو ترجمہ آغا زیت ہوئی لکی گی چی پا کم زی کی غٹ سکولران چکم دی یا معلمین چکمی یا چکم غٹ پروفیسران ناسوی او دا یوی جبینا اغی ترجمہ کی بلے جبیتا. ٹھیک شو نو دیوی چکل عثمانی یونیورسٹی منصوبہ جوڑا شوا او اغا جوڑ اکلے شوا نو دا ٹیم کی دی دا اردو دا پارا یو دار ترجمہ ہم قائم اکلا چھپائی کے سو کی جس میں اعلی قابلیت کی مترجم جمع کیے او پاغی کی چکم دے اعلی او قابل خلق چکمو یعنی غٹ رٹ چکم لیکچررانو پروفیسرانو. ٹھیک شو اگے راجمک لو چکم مترجم، مترجم مطلب ترجمہ کون کی، یو دارو ترجمہ آغا زی چی پا کم کی ترجمہ کی گی او مترجم آغا سلی یا آغا معلم چکم ترجمہ کون کی وی. ٹھیک شو ایز سبجیکٹ یوز کی گی جمع کیے. ٹھیک شو اس دارو ترجمہ نے تمام علوم و فنون کو اردو میں منتقل کر دیا. دی مترجم چکم دے دارو ترجمہ کی طول چکم علوم و فنون پا نور و جبو کیو آگے اردو تا منتقل رو اور ثابت کر دیا کہ اردو بھی کامیاب ذریعہ تعلیم بن سکتی ہے. دا جب چکم دا یو ذریعہ وی دا خبر رسولو. ٹھیک شو نو دا ہم چکم دے ثابت اشوا چیرا دا اردو کی ہم ذریعہ تعلیم بن سکتی ہے نو اردو کی ہم تعلیم ورکولی شی. زما عزیز طلباء نن پارا دا کافی دے کہ زمونگا دا ویڈیو تا اس تا خلقی دلی وی زمونگ دا چینل لرن ود ساد دا لائک کے دا سبسکرائب کے او خپل ملگرو سرم شیر کے چی زمونگا نور مخکنی اسباق چکم دی اغا تاسو تا پا وقت باندی در رسی. دیر دیر مننا. السلام علیکم ورحمت اللہ.